شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أجمعين. قالت الأعراب آمنا، قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم، وإن تطيعوا الله ورسوله لا يلدكم من أعمالكم شيئا، إن الله غفور رحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. waxaan ku jirnay suuratu xujuraat aakhirkeeda maraynaa. aayadaha soo socdo waxaa ku soo degtay nebiga calayhi salaatu wasalaam. dad badan oo reer baadiye ah ayaa islaamka soo galay. marka nebiga calayhi salaatu wasalaam markii uu maka furtay, dad badana soo galay islaamka oo qabaa'il fara badana. nebigu wuxuu bixiyey xoolo fara badan ayuu maalinkii bixiyey fatx maka, gaar ahaan markii ay furteen meesha la yidhaahdo yacni reebri thaqiif, markii ay furteen yacni dagaalkii xunayn. marka nebigu calayhi salaatu dad badana islaamka soo galo odayaal fara badana. marka dad badan oo qabaa'il ahaa u yimid, marka iyagoo ku abaal sheeganaya nebiga calayhi salaatu wasalaam, oo ilayhi kulamaynaan dagaalamin annaga oo islaamka soo galnay annagoo aanan kula dagaalamin. marka dad badan oo cusub oo islaamka ku cusuba ayaa jiray oo islaamkii soo galay, maadaama uu xoogaystay islaamkii, islaamkii ka hortegi kari waaye, weli laakiin aan islaamkii qalbigooda uusan gelin. marka ilaahay wuxuu leeyahay subxaana, qaalat waxay tiri alacraabu, reer baadiyihii waxay yidhaan acraabtii, acraab waxaa dadka baadiyaha u badan, aamannaa waan rumaynay, qul waxaad tidhaahdaan nebi allow lam tu'minuu ma idaan rumayn, walaakin qulu waxaad tidhaahdaan aslamnaa waa hogaansanay, walamaa yadkhul ma gelin weli aliimaanu iimaanka fii quluubikum qalbigeenna ma uusan gelin, وإن تطيعوا الله إلهي هدد الضعدان الله سبحانه وتعالى ورسوله ورسول كيس هدد الضعدان لا يلدكم إذن كمن نسقى من يمن أعمالكم أعماشنا شيئا وحبا هبا يراتي إذن كمن نسقى من الله سبحانه وتعالى إن الله إلهي غفور على دم الله بدون رحيم ورنا حريص بدن الله سبحانه وتعالى والله دم الله بدون حريص بدن. marka meeshan aayadda waxay ku kala cad dadka mu'miniinta ah, alfarqu bayna almu'mini walmuslim ayaa aayaddan caddaynayso, qofka muslimka iyo qofka mu'minka ah. marka waxaa la yidhaahdaa qofka mu'minka ah iyo qofka hogaansamay qalbigana islaamka uu ka jiro. muslimka wuxuu noqonaa qofka mu'minka oo qalbiga ka rumaysan isla markaana oo hogaansan, iyo wuxuu noqon karaa oo kale qofka hogaansan isaga laakiin uusan islaamka qalbiga ka jirin oo qalbiga ka islaamin weli. hadduu islaamka axkaamtiisii u hogaansamo waxaa la leeyahay muslim daahirka koreeto, laakiin xataa hadduusan islaamka rumaysnayn. marka waxaa la yidhaahdaa yacni alfarqu bayna almuslimi waalmu'min, maxaa u dhexeeya? culimmada waxay yidhaahdeen haddii islaamka gaar loo sheego muminkiina waa soo hoosgalaya. marka haddii iimaankii gaar loo sheegana islaamka waa soo hoosgalaya, laakiin haddii labadoodii lasu keeno laba macnay kala yeelnayaan. muslim wuxuu noqonaa qofka daahirka kore ka hogaansan, muminna wuxuu noqonaa qofka yacni qalbigana ka hogaansan daahir korena ka hogaansan, oo kala tegaya markii islasu keeno. waxay yidhahdaan yacni ida ijtamacaa, hadday isu yimaadaan, iftaraqa waa kala tegaan, laba macnay kala yeelnayn. wain iftaraqa hadday kala tagaanna ijtamaca way kulmayaan, midba gaarkiisa haddii loo sheego. marka aayadda saasay caddaynaysaa. imaamu axmed wuxuu wariyey can sacad ibn abi waqaas radia allahu canhu
رسولك وحوسي أعطى رسول الله رجالا ركبوسي ولم يعطي رجلا منهم شيئا ركب إذاهنا وحب نكب إذاهنا وحبوا سنين مالك قني غلايم كل قيبنا يي نبوا وحسيي ننوح مسينين ركب إذاهنا وحبوسي وأنا وحب مسينين مركز سعد وحوي رسولك وتجمع رسول الله أعطيت فلانا وفلانا ولم تعطي فلانا شيئا هبل هي هبل وحبات سيسي هبل لو حوما عدن سينين هبل لو حوما عدن سينين أيو كويري سعد مركا نبي وحو كويري عليه سعد فقال النبي صلى الله عليه وسلم مركا وحو لسعد رضي الله عنه وهو مؤمن نكاس هذا وحبات سينين هو مؤمن مركا رسول كيري أو مسلم أم واحد هذا هو مسلم وكسر علي سعد سدح قوره كويري نبي وحو له أو مسلم نكا محمد انسين وهو مؤمن مركا او مسلم اما هو مسلم ده مركو سدح دا غور كو عليي مركا النبي مركا وحو يري اني لا اعطي رجالا وادع من هو احب الي منهم رجا وحسيا او خولا انسيا رجنا وح واسك دافا محمد سيو استغو اك جعلها كي او وحب سينين كا وحسي مركا فلم أعده شيئا مخافة أن يكب في النار على وجوههم وحوسينا يا أنا كعبسونا يا النار تئن وجوج لوجتورة النار تلوجتورة أنا كعبسونا يا ينسيها مركا ماشى النبي حكر عدين عليه الصلاة والسلام مؤمن يا مسلم يعني الإيمان والإسلام يعني مركا وان لجاه الله علبة هذه وجاه للعركة يعني قف هذا مرافقين تمرق لنا مسلمين على ليه وحلو حسابنا مسلمين تينا يه أيوة إسلام كارو ما يسنين لأن ظاهر كودي كروه قاسمين بحبه قاسمين إسلام كي إيوه شريعة إسلام كي النبي بحبه قاسمين حتى هذه سقر بكارو ما يسنين لكن آخر برك الله تقول يحب هذا النار تمشي وجوه سيس إن المرافقين في الدرك الأسفل من النار قالت الأعراب أعربت وحي إلى ذي رباديه آمنا والرميني إلهي من الرميني إلى ذي قلوا حتى النبي ألو لم تؤمنوا ما إذا الرمين ولكن قلوا وحات الأهدان أسلمنا وهو كان سني ولما يدخل ما أنقين الإيمان إيمانك في قلوبكم قلبي الكينا وإن تطيع الله إلهي هذا الضعدان ورسوله رسول كيسا لما ذا سيعم حلو جدا ولي لغة عربية لما جاء ولما إيمان لما يدخل ولما أسنكرين وحال يعني لم تعادق والنفي وحال هذا لم يأتي ما أسن إيمان يعني مركا وحيكين يسأل لما ذا إنه ولي وقت يسي سعود أسن رمان والنفي ولي وقت يسي سعود ولما هذا ولما رمين ساسا يلي اللغة العربية وإن تطيع الله إلهي هذا الدعدان والرسول والرسول كيساده قال سنتان لا يلدكم إذن كما نسقى من أعمالكم عملكنا شيئا وحبا ما إلهي نريد يديه عماشينا إن الله إلهي غفور وعلى دبناه رحيم أو نحريس بغا وحال شرح يا مؤمن محلين هذا قفك مؤمن كأواكي إنما وحك لما هي المؤمنون مؤمنين تا الذين ودونك آمنوا إله رسول كيسا الرمي إيمانا صحيحا أمروا الرمي بالله إلهي ورسوله رسول كيس الرمي ثم مركا كدم لم يرتابوا أنا شكين شكي وسكجل بحي الرميان هبيراته إن يروا شكي وسكجل وجاهدوا كجهادين بأموالهم مال كوضي وأنفسهم نفسدوا في سبيل الله إلهي جد كيسا أولئك كواهم أيها الصادقون كوا رنت الشيقا يا ورنت في إيمانهم وقوى سؤالين سبحانه وتعالى سألما ذي يعني حكيني سأين غفق إله الرميسية سبحانه وتعالى مالكي سي نفتي سن إلهي أوبحيه جل وعلا إنما وحكى لمها المؤمنون مؤمنين وحلي لهذا الذين آمنوا كوى الرمي بالله ورسوله إلهي رسول كيسا ثم مركا كذب لم يرتابوا أنا شكين من الريب يلا كان شكنا لم يرتابوا أنا شكين وجاهدوا كجهادين بأموالهم مالكو ذي وأنفسهم نفسدوا ذا في سبيل الله إلهي جد كيسا سبحانه وتعالى في سبيل إعلاء كلمة الله
وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك كواهم أيغا الصادقون في إيمانهم كوا إيمان كودا كرش كرش شيغاي وكوا سؤاله سبحانه وتعالى أي في قولهم إذا قالوا إنهم مؤمنون هذه الشيكتار إنه مؤمنيهين كوا كرش شيغاي وكوا لكن بعض الأعراب الذين ليس لهم الإيمان إلا الكلمة الظاهرة ضد بنو ربادية صوت إسلام سقه كان سمي لكن ولي أوسى قلبي كجلد إيمانك قل وحات إلى النبي الله وتعلمون الله إلهي موحد بريسان بدينكم دينتينا يعني إلهي موحد أشيغي سوح قلبي إنه كجره أسقى أوك إلهي سبحانه وتعالى والله إلهي يعلم وحوق يهي ما في السماوات سمناه وحا كجره وما في الأرض نلك وحا كجره أيو أل أوك يهي سبحانه والله بكل شيء إلهي شيء كستنا عليم وعلم له وأوك الله سبحانه وتعالى قل وحات لا تعلمون الله إلهي موحد بريسا بدينكم دينتنا مياد بريسا أتخبرونه بوفي ضمائركم قلبي نوحا كجر مياد أشيك سيد دينت هذا وحا أي تهي إلهي با يقال سبحانه وتعالى إلهي با عبر أسا عبرك إلهي والدين وكو عبر إليه قفك إلهي با سبحانه وتعالى يقال لكن أديقا صاد أديق أفهم سنتعي معها وسيد إلهي سبحانه وتعالى وأشيك جل وعلا أساك لسوعة مركة الله سبحانه وتعالى فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى نفتي إنها التزكيننا إلهي أساك أوك وقرنايو أفكا إلهي كعب سنة سبحانه وتعالى مركة دين تادني سحت هاي وعبرك إلهي عبرك إلهي وكتابك السنة إيقا الشيقا إيمانك سحت إسلام نمد السحدة منهجك السحدة وضد السحدة يقاسا كوشيك إلهي سبحانه وتعالى يعني طريق الرسولي يعني رسولك يقوشيك وحا شيكا تماء يقاسا ضد بين الشيكتار إلي مؤمنيهين ضد بين الشيكتار إليهين مسلمين ضد بين الشيكتار إليهين وضد السحدة لكن وضد السحدة وضد إلهي رسولك سيعديهين وحنا عدينا ضدك أهل علمك dadka ahlu cilmiga salafkii ummada qofal bas kama sheegan karo dadka ahlu cilmiga garanay waa dadka dhaxle nabiyaasha iyaga garanay ayadan iyo xadiiskan fahamkooda sida loo fahmo iyaga garanay iyaga dadka ku hoggaaminay wallahu ya'lamu ma fi samawati wa ma fi al-ard wallahu bi kulli shay'in ilahu wa shay'ka sta'alimu fi ilmi la ayda waxa ku soo dagtay san soo sheegney وحا ويمد ريبني أسد غليرا ابن عباس سدوريي سبب نزولك ابن عباس سدوريي وحا ويمد ريبني أسد غليرا هدو يا رسولك ويمد عليه الصلاة والسلام وحي الهدين فقال يا رسول الله أسلمنا وقاتلك تك العرب أنك واسو إسلامي أو إسلام كانوه قاسني عربنا وقلت دقالنتي عربنا وقلت دقالنتي ولم نقاتلك أنا وقل ما إن أنت قالم وكون من marka yaan xulo jeeda oo kula dagaalanayo anaga wuxuu rabaa inuu yahay hebel hadaanahay anaga abaara kugu leenahay abaara kugu leenahay waa soo islaan anagu aan kula dagaalanno anagu war harbi kula gelin arabna oo kula dagaalanta dagaal kadib ay qaar ku soo islaameen marka wuxuu rabaa inuu maarate abaal sheegto oo nabiga ku abaal sheegto calayhi salaatu wasalaam marka rasuulku wuxuu yiri alayhi salaatu wasalaam inna fiqhahum qaliil wa inna shaytana yantiqu ala alsinatihim fiqhigooda waa yar yahay qolada wuxuu yiri fiqhigooda fahamkooda waa yar yahay shaydaanana wuxuu ku hadlayaa afkooda carabkooda fiqhigooda waa yar yahay fahamka diinta iyo waxa ay soo galeen fahamkiisa waa yar yahay fiqhigooda shaydaanana wuxuu ku hadlaa carabkooda markaas aayadan ilaahay soo dejiyay subxaana wa tacaala hadii jaahiliyadii ka soo baxeen iyagoo aan dagaalamin oo islaamka ay soo galeen oo ilaahay mugdigii ka soo saaray subxaana wa tacaala oo ilaahay ka dhigay maaragtay mu'miniin reerkaas iyagoo midna gaalnimo uga dhimanay waa wax wanaagsan laakiin inay ku abaal sheegtaan ilaahay iyo rasuulkiisa ku abaal sheegtaan yacni waa khalday iyagaa ilaahay ka soo saaray subxaana wa tacaala mugdig islaamka ayaa ilaahay soo geliyey subxaana wa tacaala reerkaasoo wada xiyo nabad qabo oo fiyo ayaa ilaahay islaamka soo geliyey ilaahay baa abaal ku leh subxaana wa tacaala
يمنون وحي أبال شيغنا ين عليك أذيك دوشا ذا النبي الله أن أسلموا إني سو إسلامي يا لغوغو أبال شيغنا ين قل وحا ترى ذا لا تمنوها أبال شيغنين علي أنيك دوشا ذا إسلامكم إسلام نيمة ديني سو إسلام ديني ها يبو أبال شيغنين بل الله إلهي با يمن أبال شيغنا يا عليكم دوشينا أن هداكم إنو إذنكو هنوني للإيمان إيمانك إن كنتم هداتهين صادقين كوارو الشيغاي كوارو الشيغا داتهين إلهي سبحانه وتعالى يا أبال إذن كله يمنون وحي أبال شيغانا يان عليك دوش هذا النبي الله وان أسلم إني سو إسلامين إني سو إسلامين إذن كوكو أبال شيغانا يان قل وحاتا النبي الله ولا تمنوها أبال شيغانين علي يعني دوش هذا إسلامكم إسلام كينا سو إسلامي دينا أيوة أبال شيء قف إلهي مقدك صوصان هي شرك هي أصنام لا عبودة وإلهي التوحيد خالصة هي نورك إسلامك إلهي أسو ساري سبحانه وتعالى سقى أبال لقولي إلهي بأبال كله سبحانه وإله هذا إله وأضاب مهد إسكال بل الله إلهي بأي يمن أبال شيغانا عليكم هذيك دوشين أن هداكم منه إذن كوهنوني للإيمان إيمانك إلهي إذن كوهنوني سبحانه وتعالى إن كنتم مداتي صادقين كوهر الشيغاي إلهي بأبال إذن كله سبحانه وتعالى إسلام كذا سوء قشو إلهي أصيغ أبال كله سبحانه وتعالى وصوء إسلامي وسلسلة مارت وحي لها موازين تقبلك أحي موازين تدكو حكومي زيتان ما وإش هذا لغاسو بدبالي نار هي شرك هي كفر لغاسو بدبالي ولذلك النبي عليه الصلاة والسلام مركي غنائم كقيبيي حنين حنين ما حوله فربضان لغاها لين دقال كريبري ثقيم مركا حنين مركي حولها غرائم تو قيبيي أنصار مسيح النبي وحو مسيح مركا أنصار لنا مركا وي عرودة وحيدها النبي عليه الصلاة والسلام وحيدها دين النبي قد ريركي سيبو ويبن قريش مدام مركو هالي مركا وضياشة أوسينا وحنا وحي أبدنا قريش أبدنا وضياشة قريش ودى النبي وكرد شرير وضيها مركا وحيدها النبي قد ريركي سيبو هالي ضدك هذا الكلام وقف هذا التوراي ska soo tooray hal nabi reerkiisii uu maaratay u yimid oo ragii qodiyay qaar uu boqol geel siiyay wuxuu yiri arsoo la wiilkeygana boqol si boqol geel wiilkiisii la siiyay wiilkeyga hebel la boqol si boqol u siiyay hebel odayba odayaal fara badan oo waaweyn oo dadkii gaalnimada salka u ahaa oo islaamka intaas oo sanad dagaalamayay oo soo islaamay maanta ayuu nabiga wuxuu siiyay xoolo siiyay ansaar marka way maaratay way carootay oogaa waxba galay حبل الله مسيح إياك، ممكن أنصاره النبي صلى الله عليه وسلم مارتي مسلمين تسلك وها يعني ما هو سيد النبي وحبا عليه الصلاة والسلام، مركز وحي رهدين وحباك عليه، مركز النبي مركي حوي من نين كمدة أنصار سعد بن عبادة للي رهدا ويا مضيع شو وين كمدة، مركز يا رسول الله أنصار حوا وحباك عليه، أنصار وحباك عليه. نبي حكير محق لو كير وحدث كيف الحوارات سيسي أيق وحمان سين مركا وحكير أذيك محاقبتا هراني وحنا ده نهر كيس كم إذا أنا هاي بير أنا رجل من قومي من تول كيس كم إذا مبانا هذي مركا نبي حكير إيه كل من هبل سوقي كي كل يقول والله الله يا من هبل سوقي والله هذا النبي عليه الصلاة والسلام حكيري مركا الله هذا لي wuxuu ku yiri soo idima imaanin yani soo idima helin adinka oo luusan oo baadi ah oo ilaahay subxana wa tacaala idinkuma sabab iga makii dhigina hanuuntaan waxay yidhaahdeen allahu aclaa wa aman ilaahay baa abaal badan subxana wa tacaala alam ajidkum dulaalan fahadaakum allahu bi adinkoo luunsan oo mushrikiina soo ilaahay subxana wa tacaala iguma imakin keenin سو إلهي سبحانه وتعالى يقول أنا صواب إنك بكين دي وحي لأدن الله أعلى وأمن وحي أدنكو مارا تيساسا سو أنا إلهي صواب إنك بكين دي هدي أن حوغا يروح حولا أسي مارا تي ضد أن ربنا إسلام لماذا كسو جيدو يعني واحد دونهم معنى اللهين سا أدنك واحدين كلاي أدنكو سهران لكمتهين إنا ضدكو حولا إيا قاتان والله تقال أدنك الرسول كإلهي الله نقطان مركز توحيلين وكا إلهي با اللهم أعلى الله أعلى وأمن
إلهي بقى أبار بدن سبحانه وتعالى مركا وحو يريد دادكو هدي ميل مران أنصار رأي ميل مرتو أليق وحن راعي لها أنصار راعي لها بو نبي مركا ودعي الله مرحم الأنصار وأبناء الأنصار وأبناء أبناء الأنصار إله أنصار ونحريسو ووحي دلان ونحريسو ووحي سيدر ونحريسو وحي أليق أذي كان إذا كمدع وحي يركو دادك أنصير معنا وين مالا مركا ويبو يينا لكل قوضو إذن طالنا وين نوضي مركا waxaan u jeednaa yaani waa laga yaabaa weer inaa isleedihiin maaratay oo markii la soo saaray ku soo dhaweeyay markii lagu soo bixiyay ku soo dhaweeyay oo aan ku keenay madiina waa ku difaacnay waxa sunna leedihiin waa sax u yiriin waa abaal aad maaratay gasheen laakiin abaalka ilaahay baa idinka weyn subxana wa taala abaalka ilaahay baa idinka weyn marka yaani waa sidaas nabi qofka ilaahay markuu islaamka siiyo إلهي أبال كيسة ما بقودي كرجل وعلا إلهي بقى هو أبال بدر إنه كهنوني إيمانك بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين إن الله إلهي يعلم وحوق يهي غيب السماوات سمدها وحكو مقل والأرض دولك وحكو قرصور أي إلهي أقيهي سبحانه وتعالى والله بصير إله وكنجد بما تعملون وحد سمين نساء إن الله يعلم إلهي وحوقه غيب السماوات والأرض سمدها غيب كود يدلك والله ألا بصير وكي أجيده بما تعمل واحد سمين نساء سورة قاف سورة قاف ومكية وهي مكية وحكب الله ضوح عليها بداية المفصل يعني سورة ها مفصل كا يا كب الله ضوح الكان سورة لقب الله يعني حزبنا مفصل كاسي على الصحيح قال كل حين علماء الحجرات وكبل أوضاع مفصل ك يعني لكن يعني سير راجحة أو صحيح هل كانوا كبل أبنائي مركا ذاتك قار وكبل أوضاع هنا ذا عم وكبل أوضاع لكن عم كانوا بلوضاع سردا وكبل أوضاع وح مركا سردا ومكي وحكاة ليس مسائل كعقيدة ده يا إلهي رومينتيس سبحانه وتعالى مركا مفصل كا سيدو قيب سيني هاي علماء وحي الادين يعني يعني مركا لو قيبيو وحي الادين علماء إذا علم هذا فإذا عددت 48 سورة فالتي بعدهن سورة قاف وحا يعني مركا ترسو سيدي أفرتن سورة دود وحاك قدم بيو سورة دا قافة يا كبلا بني سمركا وحويري البقرة وآل عمران والنساء يعني مركا البقرة آل عمران يا النساء والسدح المائدة والأنعام والأعراف والأنفال وبراءة يدنا واتضبا يونس يهود يوسف يرعد إبراهيم حجر النحل يغنى وسقال سبحان كهف مريم طه أنبياء يحج مؤمنون نور فرقان يغنى وكوبي تمن شعراء ينمل يقصص يعنكبوت يروم يلغمان السجد ألف لاميم سجدة أحزاب سبا فاطر ياسين يدنا وسد حتما صافات صاد زمر غافر حميم السجدة حميم عيسين قاف زخرف دخان جاثية أحقاف والقتال وسورة محمد فتح حجرات ثم بعد ذلك الحزب المفصل كذب حيمان الحزب مفصل كأه سيد الصحابة يرين رضي الله عنهم مركا وحي نقنس أول سورة قاف وحب الله بنا مفصل كذا كواركتو يعني المفصل ده مقشوة سورة ده كبلا وده الكا قاف سورة ده مركا إمام أحمد وحلق ولي عمر بن الخطاب إن لو ويدي إن ويدي سأل أبا واقد الليثي ما كان رسول يقرأ في العيد نبي محو آخرين جير السورة ده إمانة عيدة قال بقاف واقترب واقتربت الساعة محو آخرين جير النبي عليه الصلاة والسلام سورة قاف إمانة عيدة وآخرين جيري iyo surada iqtarabat as-saa'a hadiska muslimi ya sunanka marka gaar ahaan wuxuu akhrin jiray nabiga munaasabadka waaweyn ayuu akhrin jiray maxay la surad waxay xambaarsan tahay
وحيالا حقائق وهو وين حبار سنتا. بسم الله الرحمن الرحيم. قاف الله أعلم بمراده بذلك. والقرآن قرآن كأيام قدرت المجيد شرفت بدنا بل عجيب وحيليا بين أن جاءهم إنو أي مد منذر المدقة ومنهم إيجا كمدا. فقال الكافرون قال دي وحي رادين هذا مد كان والرسول كان لصودري شيء وشيء عجيب ولا يبل. أيضا متنا هدار دي من وكنا أنه كنا ترابا عرر ذلك مد كاس سعلنت يعني أن نرجع من لسوع علينا يا سؤالك جرت ماشا أن نرجع من لسوع علينا هذا عيد نقنو بابا ذلك متكاس رجع وسوع علين بعيد أو فوق وسوع علين آدي آد أفوق ساسير هذا قاف والقاف علم ذي حروفها كقانا صومرني الله أعلم بمراده بذلك. والقرآن القرآن كي أكون أرتو عليه سبحانه وتعالى المجيد شرفت بنا آد كأسر هي أي أقول لك القرآن كان وشرف ليه وإلهي هذا الكيس سبحانه وتعالى وحبار سيهي شرف كي إلهي سبحانه وتعالى والله هذا الكيس سبحانه. بل عجب وحي ليا بين أن جاءهم إنه يمد منذر المدقاء ومنهم إياه كان الشيء وكمدا كاسي ليا بين نين إياه كان الشيء وإن هبل هبل أو هبلاي أين شو إلا يقان ورسول أو دقايو إن لقصوا نحساره أي لا يعبن إله سبحانه وتعالى. فقال وحي الكافرون قال دي وحي هذا الركان والرسول إن لقصوا صار إلهي صدري نحدينا شيء وشيء عجيب لا يابله وآد لا يابله. أيضا متنا هدان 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 دمنو أيضا متنا هدان دمنو وكنا آنو قنو ترابا عرو آنو سوكتنو وآن كرران رولكا عيدة كرران من الرسال نقول بيئة نقول ورولكا كباب آنو بطرول آن نقول وحدون تي نقضى وكنا ترابا عرى آن نقول ذلك أرنكا رجع ونرجع من السوء لنا سؤالا مش وجود ومركا سار نقول بيانا السوء إلا مرلبا ونلصون لنا وحسنين للسوء لنا وحا إله ذلك وحيدا سوء لنا رجع وسوء لنا بعيد أو فق إلهي وحوله سبحانه وتعالى قد علمنا وحن أبنهي ما تنقص الأرض لولك وحو كنسقى منها يو منهم إياك حقودا بارك الله ديقا ميت كودا لولك وحو كجرى يو انت أولولك كرم يو أيان أبنه عليه سبحانه وتعالى. وعندنا أكتنا وحا كتاب كتاب حفيد وحفظية وكتاب كله محفوظ بل كذبوا وحي بينيين بالحق حق لما جاءهم ركويم وفهم إياك في أمر أمر أي يكون حجران مريج أو قصن أو قصن مريج كوا وحا اسكو قصن أو اسكو وررسن اسكدبوا وريقنا أيو ومالي السعوداني مالي كسعان لقرنين أي يكون حق الجران وألي سبحانه وتعالى. أيضا قد علمنا ما تنقص الأرض قد علمنا وحا أقنه إلهي سبحانه ما تنقص الأرض الرد وحي كنسقى من يسو منهم إياك حقه هذه ميت كلا ديجو قبر كلا ديجو عيد نقض هذا بابا حتى ماشوا كلا هذه وحول نقضي إياه إلهي وأجيه سبحانه وتعالى هذا عيد نقض بظهر نقض وبابا ذو عيد سيتكته وقرنيا لا تجكته ماشي مرتي هذه وحكة سمي سيد إلهي وأجيه سبحانه وتعالى وقرنا الله سبحانه وتعالى سير وقرنين الله سبحانه وتعالى بني هذول دم عنا صار رجال صار استاجر عليه وسوا استاجر كريم بس طول كي كسب بوداية فك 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 بح مشكلة عملها قل كونوا حجارة أو حديدا أو خلقا مما يكبر في صدوركم فسيقولون من يعيدنا قل الذي فطركم أول مرة. أما النقضة قل كونوا حجارة لكحان نقضة أو حديدا أو خلقا مما يكبر في صدوركم وح أذنك أسليدي نسكمسوا إلينك رب وح أدنتين نقضة وحيليه الدونة فسيقولون من يعيدنا يا نسوع إنا إليه الدونة قل الذي فطركم أول مرة إلهي يمرك وردنا أبو رأينا السوء لنا قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا أكتنا وحا أهدنا كتاب كتاب حفيد وحفظية وحلقو قر وحلبوا الديوان كشيه وحد كسم يسنت أذيق وفهان والديوان كشيه حتى وسوء لنا فرح هذا بلا قادرين على أن نسوي بنانا وحكري كرنا إنا السوء لنا فريهيسا سيد أسمي سيئا حرقيد يرك وكويا له وقفل بغفك لك قد سيئا يا سوء لنا وليه سبحانه وتعالى
بل كذبوا وحي بينهم بالحق حقا لما جاءهم مركو يمد فهم إيقا في أمر أمر أي يكون حجرا مريج القسم أدو اللبن أي يكون حجرا أفلم يندروا ميسان فيرين إلى السماء سمدي حق إذا فوقهم إيقا دوشو داع ميسان فيرين كيف سيدا بنيناها عن أول سني وزيناها عن أقر حني وما لها إيسان أولهين من فروج دلدلاع إيكلا تكسنان والأرض نلقي مددناها وافذني وألقينا وحرني فيها أرلدا رواسية برواوين وقطمة وأنبتنا وحنكسر لني فيها أرلدي من كل زوج نوع كستبهيج إفتي مايو قروح بدن أي أنكسر سارنا تبصرة وانا قادش تبصرة تسن أركتين إلا تسيو إلهي آياتك سبحانه وتعالى وذكرى وانا قادش لكل عبد أدون كستا منيب إله أنقنا سبحانه وتعالى أفلم يندروا مئة سفيرين إلى السماء سمد فوقهم دشو داء كيف سيدا بنيناها أن أرسني وزيناها أن أقرحني بالمصابيح أن نرى أقرحني وما لها أيسا الأولى هي من فروج دلدلاع هي ما رتك لا تكسنان أيسا لهين يعني مئة سفيرين سمد كركو داء إلى يسوء سمي سبحانه وتعالى الله جل وعلا سمد إلى خلق السماوات والأرض أكبر من خلق الناس تدك أبو ردو ذا أخر لسوع اليوم وحكوين سمد يا رضا سمين تو سير لو سمي ديساين كو سي سوو دغيه سي او سبي سي هين إلهي سبحانه وتعالى اسغا ايا ربي سا او سمي اودا سو كو سمي حتى اودا كو سمي بن ادم كبحويا وحويا بمال دي الحسابي عن توب كما بدنا كل جسو لما كلا سو ما رتا اروري كي هوري يا كان ايمان دونو كلي جس واخ ير واخ بدل ما marka ilaahay ga dhulka cirka miisa fiiray ilaahay awooda iskala subhanahu wa ta'ala saa u dhisay miisa soo celin karin adeeci noqdaan iyo wax kale intaba afalam yanduru ila samaa'i samada miisa fiirin fawqahum dushooda kayfa sida banaynaaha an u dhisnay wa zayyanaaha an u qurxinay wa xidigaha loogu qurxiyay wa ma laha isan u lahayn min furuuj dildilaac iyo kala tagsana wal arda arada madadnaaha wa fidinay وألقينا وحرنا فيها أرلد دحد إذا الرواسي بورق وطمة أيان دجني أو أنكسميني وأنبتنا وحنكدرنا فيها أرلد من كل زوج نوع كستبهيج إفتي مايو وعقار أهدوك يعني أيان كدرنا على سبحان الله يعني زروع لنا مانتد إيو وحمرها كبحو إيو قيدها إيو وحلا الوحى بحرنا كسمينو عليه سبحانه وتعالى يعني من كل زوج بهيج وراها أرادة وافد سنتهاي مركا الله في ريو أنك سيدا آن او أرقنا وحارقنا أرادة وانوفد سنتهاي أنك ميالكستو آنتقنا وحارق بن آدم كسيدو حوارك هدي اللوغو شيغانا نبمالا داد كميسا هدي روكو أوريكسيني روكو أوريكسيني أسال أهان مثلا هذا مورد مالا روكو أوريكسي وكروي واللوغي هاي يعني مركا وكروي روكا أوريكسيني هاي وادقرني سعداد مالتي كبحد هذا سوري كرتاح حقا سوري كرتاح adunka marka waa wareegsan yahay laakiin anaga marka waa noo fidsan yahay wax fidsan oo kula mid yahay oo ku tabacanayna jidka ka sameysanayna magaalooyinkii oo ku soconayna waa noo fidsan yahay san waragna meel kasta walqayna fiha rawasi wa batna fiha min kulli zawjin bahij tabsiratan wa ana qadasha darteen tabsira yaani waa ibra qadasho inuu ku ibra qaato qofka iyo wa dhikra wa ana qadasho يا لكل عبد أدون كستا أي تبصره تهي إيو وانا قادش أدون كاسو مريب النقون أيو إله كل نقون سبحانه وتعالى خلقي أركت ديسا سمضاهي أرلد إيو وحا إلهي ونحي سبحانه وتعالى وين وتبصره وانا قادش إيو مالتي إنو قفك إلهي أهوكا سماي كأركو آياتك إلهي سيدة إلهي سبحانه وتعالى أهود الله علمك الله سبحانه وتعالى كأركو لكل عبد المغنزل الله وحن كسو دجنا من السماء عركي حقي سماء انبياء مباركا لبركيي فانبطنا به به وحن قدل لسببتو دا جنات بيرو يا وحب الحسيد كي لقو سنة مرهيسا حب الحسيد اي حب المحسود كي لقو سنة مرهيسا ايان مارتي ايان كسو قدل لنا و
ونزلنا وحن كسو دجني من السماء سمدي حق إذا ما أنبيو أيان كسو دجني مباركا لبركيي وبيها عركة روبكا بيها سوى بيها بركيسا أيو الله سبحانه وتعالى ضدك يا عبايو حوليها عبايو باريا لقورا بنا يا وحبال قرقنا وحبال قرنذيف سنة وبيها بركيسا بيها روبكا آد بيها بركيسيه إلهي سبحانه وتعالى لقو نعمي بيها حسب بدل لما عبكرو مارتي ولو دمنا يا أدي لعبه مركا وحلقيا بايدو بدأت كجرتنا أون ودمة بيا أون وقبختسو بيا الآن ودمته لكن بيها بركيسنا إلهي عركة كسو دجي سبحانه وتعالى فأنبتنا به بيها وحنقول لني جنات بيرو أيام قول لني وحب الحسيدي كان لقوست مريهيسا أيام قول لني بيرها لقول لي بيها هذا الكبه هذا الاسكسي لنا دمركا فيرسو لكن دلنت بيرها هي مرها سو ساري الدودة وحسالا ما مرك الله فيرو علم دنواي سي مرها كوي مد العنيسو إلهي وحليه مارتي يعني ميسا فيرين انتدى يعنايا فلينظر الإنسان إلى طعامه انتدى ميسك كوسا رب الفيري حقيقة كتب حي انتين سومرتي بروسيسكي سومرتي واحقي يعني وحل الاشاتيك ورشداء لكذي بروسيسو سومرا اسكما إيمان نرك مرك الله سمينا وحكسا انتدى ميسك كوسا رب مراهان حبدا مسكدا اما حبدا قمديقا اما حبدا مارتي موسكا اما حبدا مارتي تفاحا بروسيس كيسو مرتي يعني بالفيري هو آدي آد وآ كومبليكيتر very complicated قالوا مكي كان لا يا مكي لدراسة وحالة this is a complex system بوقت آدي مقبلان تاي بيولوجيكا بوقت بيولوجيكا is too much وحكو أركيسا إن كجرتو this is a complex system ووح معقد سيدا يكويت ما هذا ووح معقد وح معقد وحلو جدا وحنا فهم كرين وآد مارتا دي الدراسة إلا الدراسة إلا الدراسة ألا يقوم قارك مركا إلهي سبحانه وتعالى سأسولا فأنبتنا فيها فأنبتنا به بيها سببت وذو حقودة للني جنات بيرو وحب الحسيدي كي لقو سنة مريهيسا والنخلة مرتي باسقات حال أي تهمد دار إير لها وحيلا ده طلع يعني مرأي لده أما أوبا حيلا ده نضيد يعني لقوستو نضيد آد وجل أحسن أي إلا ذا رزقا إرساق سين أي أنساؤ يالني وحسن صورة لني إرساق سين للعباد الدومد لإرساق سين أي إلهي وإرساق الله سبحانه وتعالى وأحيينا وحنكون لين به الرب كي بلدة مقالة ميتا إمتي أي أنكون لين ميتا والآخرية كذلك ساس يلم ديهاي الخروج صبحتان كرواساس صوب حيتان كلي سيسوع علينا يو واساسو كلي ونزلنا من السماء ماء مباركا فأنبتنا به جنات وحب الحسين والنخلة تمرتي باسقات حال أي وأنبتنا النخلة حديك وأنبتنا وادليني النخلة تمرتي ساسو كلي يدنا أما وأنبتنا به وحنقول لني مارت الروبك به النخلة تمرتي جيت كتمرت وجيت مارت أتكيس بدن oo nabiga uu ku shabahay inuu la mid yahay muuminka oo kale yaani mirihiisa waa mir ajeeb ah yaani daraasad badan hadda laga sameeyo yaa badan oo maartay ilaa timirta baasiqatan xaalata mid dheer laha waxay leedahay dalcun rubax nadiidun oo jilacsan ay leedahay waxaan u sameeyay waxa soo idin roobka iyo dhulka iyo miraha iyo beeraha iyo waxa la soo saaray maxaan u sameeyay rizqan irsaqsiin lil ibadi adoomada la irsaqsiina tilo wayo qamadiga hadduu soo gooyin dadka jawu dhimanayo hadaan maarati masagada soo gooyin bariiska hadduu soo gooyin eeshiya balaayinta muslimka balaayinta saar bin aadamka oo dhulka dushiisa saaran wal dhamaana gaajo loo dhimanayo ilaahay ba subhanahu wa ta'ala waxa soo idin ilaahay ba u diyaariyay jalla wa ala xoog ay ku diyaarsadeen ma jirto allah subhanahu wa ta'ala ku irsaaqay waahiina waxaan ku noolay nabihi roobka baldada magaalada meetan dhimatay كذلك ساسي لم يتع الخروج صبحتان وح كلامه مرانا قوسنا سبحان الله يعني برينا بابا رولكا رولكا يعني وتفتر مايا مرك الله في ريو أبانت مركيتها مر الله ما أركه الدوق لما أركه وحلا أركه وادنتي رولكا مرك الربك وكده وصون ولا نايا مال هذا ولقى أحبك صباح حسينا وحك صباح حيا مرا كل اللي سو جوينا وحك ساك إيمانا صبحتان كواساسو كله rulkan dhintay oo laga soo saaray doogga
dadkun baa looga yeero aakhir waxaa la soo baxa waa soo baxaya dadku waa soo dhalanaya fog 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 dhulka kusoo wadawada imaanaya kulle soo qofkii hebel hebel ah yani maa khalqukum walaa bacthukum ilaa ka nafsin waaxida soo bixintiina iyo abuuritaankiina waa hal qof keliya oo adigii hebel hebel ahaa iyo ayadii heblaayi hebel ahayd kadabad waxaa beenisay qablahum kuwaan ka hor waxaa beeniyey qowmu nuuxi nabi nuux qoomkiisii wa asxaabu rasi ceelka dadkiisii wa thamuudu reer thamuud wa caadun reer caad wa fircawnu fircawnaa beeniyey wa ikhwaanu luudin luud walaalihiisaa beeniyey rusushii ilaahay wa asxaabu laykati kaynta dadkeedii wa qowmu tubac tubac qoomkiisii ayaa beeniyey kullun dhammaan kadaba waxay beeniyeen alrusula rusushii bay beeniyeen faxaqa waxaa xaq ku noqday waciidii goodigayga ilaahay halaagiisii iyo ciqaabkiisii waa ku xaq noqday oo butaysteen marka nebigaa la sabarsiinaa waxaa leeyay hadday kuwaan ku beeniyeen kuwo badanaa ka horreeyo oo beeniyo rususha ilaahay marka waxa haddii uu saabiqa leh lagaaga horreeyo xoogaa xanuunka kaa fududaanayo yacnii haddii nebiga marka xanuunka laga yara fududaynayo war dadkaan maxay u diidaan xaqa markuu la yaabo aan leeyahay markaa bal u kaadi xoogaa kadabad waxaa beenisay qablahum kuwaan hortood quraysh qowmu nuuxi nabi nuux qoomkiisa wa asxaabu rasi ceelka dadkiisii rasiga waxaa la yidhaha ceelka maaragtay ayaa la yidhaahdaa marka asxaabu rasi iyagana waa qolo beenisay rusushii ilaahay ka mid ah wa asxaabu rasi yacni rasiga dadkiisii ayaa beeniyey ceelka dadkiisii wa thamuudu reer thamuud ayaa beeniyey wa caadu reer caad ayaa beeniyey nabiyullaahi huud calayhi salaam wa qowmu tubac wa caadun wa fircawnu fircawn ayaa beeniyey wa ikhwaanu luutin luud dadkiisiiyaa beeniyey qowmu luud wa asxaabu layka kaynta dadkeediiyaa beeniyey waa nabi shucayb calayhi salaam wa qowmu tubac tubac qoomkiisii baa beeniyey waa reer yemanu ahaa isagana qoom reer yemani ahaayeen yacnii qowmu tubac tubac qoomkiisii ayaa beeniyey iyagana yaan dhammaantood maxay sameeyeen kulligood kullun dhammaan kadaba wuxuu beeniyey alrusulu rusushii ayuu beeniyey rusushii ilaahay soo diray oo dhanay beeniyey leann hal rasuul haddaad beeniso waxaa la mid tahay adoo rusushii oo dhan beeniyey faxaqa waxaa xaq ku noqday oo ay mutaysteen waciidii goodigayga ana qofka ilaahay subxaana wa tacaala meeluu ilaahay ku ciqaabo uu ku mutaystaa marka waxay tageen meeshii ilaahay ay ku mutaysteen ciqaabkiisa qofka hadduu isjoojiyo meel ilaahay uu ku mudanayo ciqaabkiisa waa la ciqaabaya afacayinaa miyay nagu cajzi geliyeen bilkhalqi abuuritaankii alawali oo horreeyey bal iska dhaafhum ayaga fii labsin qas ayay ku dhex jiraan oo min khalqin abuuritaan jadiidin ee cusub waa su-aal yaroo kooban ilahay wuxuu leeyay afacayinaa miyay nagu cajisi geliyeen cayiga waxa waa qofka wuxuu qaban waayo ka daalo uusan kari karaynin afacayinaa miyay nagu cajisi geliyeen bilkhalqi abuuritaankii alawali ee horreeyey abuuritaankii hore miyay nagu cajisi geliyeen bal hum iyaga fii labsin yacni shaki ayay ku dhex jiraan min khalqin abuuritaan jadiidin ee cusub ayay kaga jiraan shaki kaga jiraan saasuu alleh subxaanahu wa tacaala soo celinta ayaa sahlan marka abuuritaankii abuuritaanka hore adag in la ibdaaciyo shay aadan weliga arkin weligaa waxaadan arkin inaad design garayso haddii waxaad sameey waxaadan weliga arkin waa dhib xagee ka arkaa xagee ka raadsadaa designka xagee ka helaa see u egyahay muxuu u samaysaya markaasa waa ku wareeraysaa weliga haddaadan arkin sheegay laakiin waxaad horey u samaysay haddii laha samee mar labaad yacni waa easy nin injineeroo guri dhisay waxaa leeyay guriga aad dhistay waagi hore oo kale ii dhis ma sahlanta wuu yaqaana cabirkiisa intuu la eg yahay kulli wuu garanaya marka ilaahay wuxuu leeyahay abuuritaankii hore miyaan kari kari weynay haddaan abuuritaankii hore samaynay oo aan abuurnay kan dambe waa sahlan yahay soo celintaa ka sahlan yacani wixii uu la sameeyen baa la sameeyay hebel hebel faarax hebel waa la yaqaan siduu u ekaa midabkiisii kalarkiisii dimensionkiisii kulli waa la yaqaan isagin baa dib loo soo celinaya keliya bal hum fii labsin min khalqin jadiid walaqad khalaqna alinsaana insaankii waa abuurnay wa naclamu waxaan ognahay maa tuwaswisu waxay ku waswaasinaysa bihi isaga nafsuhu nafsadiisa ayaan ognahay
ونحن أنو يا أقرب وقده إليه سجى حقيسة من حبل الوريد وريد كحرقيسة يعني حرق ديك وضع البولة ديك وضع أنجا وقده عليه سبحانه وتعالى. ولقد خلقنا الإنسان إنسان كوا أبورني ونعلم وحن أجنهاي ما توسوس وحيكو وسواسين يسبيه إسجى نفسه نفس ديسة وأجنه إنسان كأنجا أبورنا إليه سبحانه وتعالى. نحن خلقناهم وشددنا أسرهم أنجا أبورني حددنا أنجا حرنا إليه سبحانه وتعالى وحن أجنه ونعلم وحن أجنه ما توسوس به نفسه وحن نفس ديسة يكو وسواسين يسوا وسواسين تنفس دا يعني ووحك وصور دعايو أذيك آذن عد أركرتا أي سجل أي إلهي أجي سبحانه وتعالى. ونحن أنك أقربه قد وشبه إليه إساق حقيسة من حبل الوريد حبل الوريد أنك أقربه حبل الوريد وحيدتك ديك قادة ديك حيدتك وينو ديك قادة وديك كو أرور ونها أنك أقربه عليه سبحانه وتعالى أقرب إليه من حبل الوريد وشهس وأقالك يا أود ما إلهي نقول حجر وقفك سبحانه وتعالى. الله بائن من خلقه إلهي خلقه سوى كسو عيه سبحانه وتعالى إلهي خلقه سسكو من حجران الله في كل مكان معنى ذو معها إلهي نقول حجر خلقه تاوي حكيني سأخطر أيك لازم يسو بركة إلهي عرشه سوى كسر يا سبحانه وتعالى لكن وحك سوى كاقنوية علمي سي أودي سي قبشدي سي وحك سوى إلهي وكاقنوية سبحانه وتعالى. إذ يتلقى أيان إذ قار أيان أدونهاي وحدث كهجدونهاي يتلقى يكون مايان المتلقى يعني لبدي كل ميسي عن اليمين مدك تحجيسة وعن الشمال بيحد حجي إذا قعيد متفنية هي هذي ما يلفظكم أحد الإنسان في من قول هذا إلا لديه وحأتي ساء رقيب المد إلى لنا يعتيد أو ديارسا أيان هدنا أقصي دونهاي سوى إلهي أبوري وأكو علم أوله وحكو صدعه أك أيها الدنيا إلهي وحسمي لبا مرق وحكاق وطقفك وصارا قربها أصارا وحل روحه وكهد له قريس إذ قور أيان ودونهاي يتلقى أي لكل مايان المتلق يعني لبذي كل ميسي ولبذي مرق وقربك أصارا قفك إذ يتلقى المتلق يعني الملكين الذين يكتبان عمل الإنسان والله بدأ مرقو قرى يا عملك بن آدمك إذ يتلقى المتلقيان عن اليمين بذلك تحقي هذا وعن الشمال بذلك تحقي هذا قعيد وهذا بتفرية أي مترسد مذك هذا أيه والله سعده وحلا لوحي مارة إنسان كان أصبعي أما كيما ما يلفظك ما هد له لفظك وحلا لوحي كاسو بوضع ذي أفكار ما يلفظك ما هد من قول هذا أي ما يتكلم بكلمة هل كلمتك ما هد له إلا لديه أكتي سوحا الرقيب المدلاليو عتيد إلا دياريي والرقيب يا عتيد لابد مرقو قريس وقفك وحا أسمينا يوضن ولا ديوان قليناي سبري محكمة إلهي لقوك يا سبحانه وتعالى لابد مرقو قريس وحالا روحا وقع هذا الشغل يا وحالا روحا سميسو أي قرية مركا مركو لما يستقفك عمري يسي وحد عك توقف الكلمة دي نوكوها الكلمة ده سنوكوها لكسمه أريج مركو أنا إسكيل على سقفك مسلم كا نبي وحنا رجل يتكلم بالكلمة من رضوان الله تعالى وحد عك توقف الكلمة دي نوكوها له وإلهي ذلك هي حي ما يظن أن تبلغ ما بلغت يكتب الله عز وجل له بها رضوانه إلى يوم يلقى وح لقيا بكلمة دي نوكوها إلهي ذلك هي حي سبحانه وتعالى وسن أم لين أنت سني جاريسه إلهي نبوق قرأ يقفك إنه رال لك إياه قفك وكلمة داس وكل يبان أيه الدنيا آخره كلمة حقه وصحه وإلهي رال لك إياه وإن الرجل يتكلم الكلمة قفكه حدعك إنه كهذا كلمة من سخط الله إلهي على ذي ساء وكلمة حنة كلمة حنة إنه كهذا أيها لك إياه ما يظن أن تبلغ ما بلغت وسنم لين إيه قارتي ماشي كلمة داس إيه قارتي يكتب الله تعالى عليه بها سخطه إلى يوم يلقى إلهي وقرى على ذي ساء إلهي مالك إلهي لكل كلمة ده السبب تهذا أي إلهي على ديسة على ديسة يكون عيسى مركو أنا إسكي إلى ديسة قف كده الظلم ما يهلا أو إسكه الله ولا قرأ يوحي وأنا وح حسابنا يوكو مركو وح كوه الله يسوع أنا الحساب يسوع هاي إسكه الله هذا الظلم وح هذا الظلم يسوع لنا وح دعك وح هذا بور وهايدين إن تكون لك سنتان دعك مركو أنا الحساب يسوع وح كوه الله يسوع إسكه
oo khayr iyo shar waxay tahayba ilaa ladayhi raqiibun catiid. Qofka markii qoraalkii uu dhammaado ilaahay wuxuu noo sheegaa subxaana wa tacaala, geeridii u timid ajalkiisii waa dhammaaday. Wajaa'ad, waxaa timid sakratu lmowti, dhimashada sakaraadkeedii, bilxaqi, xaal ay tahay mid xaq xambaarsan, daalika midka oo dhimashada amaa kunta waxaad ahayd waa minhu isaga xaggiisa, taxiidu mid ka warwareegta ayaad ahayd. Wajaa'ad, waxaa timid sakratu lmowti, dhimashada sakaraadkeedii, bilxaqi, ayagoo xaq xambaarsan, daalika midka amaa kunta kii aad ahayd waa minhu isaga xaggiisa, taxiidu mid ka wareega, ka leexleexda dhimashadii ka isku day jirta inaad ka leexato waa timid, meel looga leexda ma leh. Marka dhimashadii aad timid, qofkii waa la qoray, diiwaankiisiina waa la hayaa. Marka wuxuu sugayaa qiyaamihii, wanufiqa, waxaa la afuufay fi suuri, buunkii qiyaamaha, daalika midka yowmu lwaciidi, waa ballanka maalinkiisii ama goodiga maalinkiisii. Wanufiqa, waxaa la afuufay fi suuri, buunkii, daalika midka yowmu lwaciidi, waa goodiga maalinkiisii. Yacni ilaahay subxaanahu wa tacaala waa maalintii ilaahay ballamiyey oo dadka in khalaaiqda laisu keenayo ilaahay uu ku ballamiyey subxaanahu wa tacaala. Buunkii haddii la afuufay, yacni nafqada, yacni waa buunka waxaa la yidhaahdaa, waxaa u qaybsan tahay buunka yarintiisa saddex goor, waxaa la nafqatu lfazac, nafqatu lsacq, iyo nafqatu lbacthi. Yacni tan argagaxa markuu yeero buunka adduunku dhan maqlaayo, marka waa la naxaya dadko dhan, midna waa lagu dhimanaya, midna waa laisku soo saaraya. Marka nabiga calayhi salaatu wasalaam wuxuu yihi kayfa uncam, nabi wuxuu yihi see u raaxaysanayaa, wa saaxibu lqarni qad iltaqama alqarna, ninkii geeska malagii geeska lahaana uu afka saaray buunkii maaragtay, waxanaa jabhatahu, wejigiisina hoos u furariyey, wantadara an yu'dana lahu, uu sugaayo in maaragtay loo idmo uu yeeriyo. qaaluu yaa rasuulallah kayfa naquulu, maxaan dhahnaa, qaala wuxuu yihi quulu, waxaad tidhahdaan xasbuna allahu wa nicmal wakiil, saa dhaha. Nabigu wuxuu yihi see wax cunaa u raaxaysanayaa, buunkiiyaaba afka la saaray, wuxuu sugaa keliya yeerintii uu sugaay, waxba ma harin waa imacnay. Nabiga saaleh calayhi salaatu wasalaam oo maaragtay markaas ay yidhahdeen saxaabada, fa qaala alqowmu xasbuna allahu wa nicma alwakiil, saas yidhahdeen. Wanufiqa fi suuri, buunkii ayaa la afuufay, daalika midka yowmu lwaciidi, yacni goodiga maalinkiisii waay maalinka ilahi saas subxaanahu watacaala. Wajaa'ad, waa timid kullu nafsin, nafsad kasta, macahaa iyadoo uu la socdo, saa'iqun, mid kaxaynaayo, iyo wa shahiidun, ku kumarkhaati furaayo, ayaa waxaa la keenay maxsharkii. Wajaa'ad, waa timid kullu nafsin, nafsad kasta, macahaa, xaal uu yahay la jirkeeda, saa'iqun, mid kaxaynaayo, wa shahiidun, mid ku markhaati furaayo. Marka marag yacni kaxaynaayo wado oo maxsharka u kaxaynaayo, iyo mid ku markhaati furaayo, malag ku markhaati furaayo acmaashiisii. Waa sida muuqata aayadda ibnu jariir at-tabarani saasuu doortay maaragtay. Waxaa kale oo la yidhaahdaa yacni saa'iqun wa shahiid, yacni saa'iq waxaa lagu fasiray yasuuqu ila allahi tacaala wa shaahidu yashhadu calayha bima camilat, labadaas yacni malag ku markhaati furaayo, malagii ama labadii malag wax ka qoraysay oo midna horey ka socdo, midna gadaal ka socdo, oo la wado waxaa loo wadaa maxkamaddii ilaahi subxaanahu wa tacaala. Macaha saa'iqun wa shahiid, waxaa lagu leeyahay marka insaanki waxaa lagu leeyahay, laqad kunta, waxaad ahayd fii ghaflatin, yacni laqad kunta, waxaad ahayd fii ghaflatin, ghaflad ayaad ku jirtay, min haadaa, midkan arrinka oo qiyaamaha iyo xisaabtan, ghaflad ayaad ku jirtay, fakashafnaa, waa faydnay canka adiga, xagga aqidaaka, dawalkii ku saarnaa ayaan kaasa qaadnay, fa basaruka, araggaada alyowma, maanta, xadiidun, waa bir oo kale, waa sida birta oo kale. Wajaa'ad, waa timid kullu nafsin, nafsad kasta, macahaa, xaal uu yahay maceeda la jirkeeda, saa'iqun, mid hogaaminaayo, wa shahiidun, mid ku markhaati furaayo, malag hogaaminaayo iyo malag ku markhaati furaayo ayaa la keenayaa maxsharkii qiyaamaha. ilaahi wuxuu noo sheegaa masiirkeen, meesha aan mari doono. Marka saasaa la keenaa, qof walba isagoo malagi uu dabada ka wado, midna kaxaynaayo, kitaabkiisiina lagu wado ayaa la keenaya. Laqad kunta, waxaad hadalkan waxaa dhahaya ilaahi subxaanahu wa tacaala wuxuu ku leeyay khalaa'iqda taagan maxsharka oo qiyaamaha beeniyey. Laqad kunta, waxaad ahayd fii ghaflatin, qaflad dhexdeeda, min haadaa, midkan ayaad qaflad kaga jirtay.
فكشفنا وافي إن عنك هذه حق هذا غطاءك دبولك هذه وكاقان داهي ولا قاقان إنه فبصرك أرق هذا اليوم ما أنت حديد وسيدا برت أوكل وحديد وبر يعني وحوى وأرق هذه وح جهنم وجدا حسابتي واتنا كتابك عملك واكنا إلهي واكنا سبحانه وتعالى وحنا لو في القرآن كشيء جاي النبي شيء جاي الرسول شيء جاي سيودن ما أنت وحدو أركيسا سي عيان هذا أركيسا سي عدان هذا أركيسا وقال وحير قرينه كير لحريري هذا مت كان ما لدي ووح أنا أكتي إذا عتيد حاله يهمل الدياري ساسوي القرين كيسي وقال وحير قرينه قرين كيسي كير لحريري الدنيا مركون جوجي يعني قرين كاس يعني وحر هذا يعني وكيل لحريري وملقي لحريري وحكى قرائي أما شيطان كينوا اللي إذا هذا شيطان كيل افتساء وملقي وذي وحكى قرائي وحليا هاي هذا مت كان ما لدي وبيحي أنيقى أكتي وقال وحوي لقرينه كيل لحريري قرينك وكان هذي يجير كوكونا كان ودي كل السعود وحكى قرائي هذي يجير هذا ما لدي هذا وكان ما لدي وحى أنيقى أكتي إذا عتيد حال دياري بيحي أكى قرائي يوحي أمارتي سمي وكان إلهي ننكي أدي درتي وحلق قرو قفك أدي درتي وكان ودي أرسيني هاي في قفك مركب محكمة دلكينا أيو يعني أسكرية هوري قلالنا كوضا قلالنا يعني ماذا كسعود سوقوا سعودا لكينا ونسود يالي ألقيا إلهي وحلق سبحانه وتعالى ألقيا وحد كرهدا في جهنم جهنم كل كفار مدقال لمبدا أمانتي كرهدا عنيد أمدا حدك مناع دين مبدن للخير خيرك معتد حد قدو بدن مريب شكي بدن كشكي حقا تدك نار تلوقر إلهي شيئا سبحانه وتعالى ألقيا كرد في جهنم جهنم إلهي با هذا الكاس لها يا أمركا تدك ننوى مقلايا تدك لقرد جهنم محي كل كفار متكفرين بدن لمانتي قال لي مبدن كو كفرية مارتي إلهي سبحانه وتعالى جلتان كيسة قرآن كو كفرية سنة النبي عليه الصلاة دينتي وقال لما بذية وقف قال لما بذن كل كفار كفر مد قال لما بذن لما أنتي وحكور دان جهنم عنيد مضح أذك وإلهي كو مضح أذك سبحانه وتعالى وحبا يلين محلوه الشيخ إلهي مرك وحو الشيخ إلهي مرك ويرو يعني عنيد عنيد كو حالي وقفك مضح أذك بذن لغا جنكر هذا يجير خير كو مضح أذك خيرك كعس ليستا خيرك أن ربي إنه مارت فلية مركي حقي سالو دقاق لي راه عنيدك أدكو مدى حدك مناع دين مبدا للخير خيرك ديدا وهذا يجير خيرك هر استاغ لا دقال لما خيرك معتد هدنا حد قدو بدل كو حد قد بددك كو حد قد بإلهي سبحانه وتعالى يعني حد قدو بدل مريب هدنا شك بدل كشكية وحكستا إلهي مارت عن أن رمي سنين آخر رمي سنين شيء كستكشكنا وحي إلهي وشيك سبحانه وتعالى العياذ بالله الذي كاسو جعل يلمع الله إلهي لجركيس إلها آخر إله كلين تخلي يلي فألقياه كرهد في العذاب عذابك الشديد أدرا انت وحو اسكدر صدي الذي جعل يلمع الله إلهي معيس إلها معبود آخر أكل إله وحك ولا عابد إلهي سبحانه وتعالى فألقياه كتور في العذاب عذابك الشديد درنا عذابك درنا يعني كتورة سأسأل سبحانه وتعالى فألقيه في العذاب الشديد يعني عذابك درنا كتورة سأسأل مركز صفاتك وإنه إلهي وحلا عبده الشرك إلهي أسميه إلهي أشريك إلهي سبحانه وتعالى إنه شك بذيه ودينتنا كشك سيه إنه حد قدو بذيه إنه خيرك الديده الله دقى لما خيرك يعني إنه كفرين بذيه إنه عنيد يعني صفاتك أسأل إنه وتاقفك نارت الوجر وأنا أنت قالوا يدك حن نارت الوجبينة وأنت مو منك أنت عكس كذا أيوه هاي والله سبحانه وتعالى أعلم.